جمعہ نماز فرضیت یا جمعہ وتی حیثیت فرضیت کہ اشتا فقہی معاملات ہستاں و ہر یک دوست و عزیزے وتی ملک و دمگ عالمانا اے بابتا حال احوال بکنت، اگر سوالے چیزے کسی ذہنا کیت۔ اے بابا و رند باب فضل الغسل یا غسل یوم الجمعہ، جمعہ روچ غسل۔ وهل على الصبي شهود يوم الجمعة أو على النساء؟ و اے بنگپ و اے روایت ہم ادا ہست اے باب تہا کہ چے جمعہ نماز ءَ گونڈیں چک و زالبول ہم حصہ زرت کناں یا نہ کناں؟ اے دلیل و حجت ہست۔ بحث ہم۔ پدا اے بنگپ تہا ہست باب الطیب للجمعہ، پہ جمعہ نماز واسطہ وتا وشیں بوسار جنگ۔ و پدا بنگپ دگہ قائم باب فضل الجمعہ، جمعہ وتی فضیلت، چیا کہ ہفتگے تہا ہفتیں روچ انت و ہر یک روچے ءَ را اللہ دربارہ حساب و کتاب جہتا یک حسابے ہاں۔ عمل، وقت، فرصت، تمام ہمے وقت و موقعانی تہا باں۔ فضل الجمعہ، جمعہ فضل و فضیلت کہ جمعہ جند شان و درجہ چہ اندازہ برز۔ ادا ہم سیدنا ابی ہریرہ رضی اللہ عنہ چہ جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم مارا یک روایتی، دلیلی و حجتی کاریت و دیما ایر کہ آن حضرت صلی اللہ علیہ وسلم فرمان کو، من اغتسل يوم الجمعة غسل الجنابة ثم راح فكأنما قرب بدنة۔ اے بنگپیں کہ کسے کہ جمعہ روچا غسل و پاکیزگی بکن، جان پشودی مکمل، ہما پیم کہ گندے مردم جنوب بی چہ اندازہ جان شودی، یعنی وترا پورا صاف کن، وترا جسم تمامین آپ جن، ہمے پیما تمامیں غسل بکن۔ ثم راح، پدا محل دریت و بروت پہ جمعہ نماز۔ فرض کن اگہ ساعت 1 نمازیں، ساعت 11 در کیت۔ یا اگہ چہ دور کیت، دوریں علاقہ یا انگہ محل تر در کے، گڑا آئی کل مرچی بانداتی عرفے گا، آئی میٹر چہ ہما دمانا بنگیجی۔